پنجگور ءَ چہ پروٹسٹ ءِ جاورحال ءِ درگت ءَ عمر ماجد رپورٹ کنگ ءَ ایں۔ جی عمر ماجد۔ جی بانک، چوکہ بلوچستان ءِ ایدگہ ہند ءُ دمگاں ڈاکٹر ماہ رنگ ءُ آئی ہمراہانی کہ چہ کوئٹہ ءَ دزگیری ءِ خلاف ءَ دربندیں ہڑتال بوہگ ءَ انت، تو ہمے وڑا پنجگور ءَ ہم مرچی سیمی روچ انت کہ بی وائی سی ءِ کال ءِ سرا پنجگور ءَ ہم دربندیں ہڑتال بوہگ ءَ انت کہ ایشی وجہ ءَ کاروباری بنجل بہ بنت یا کہ مالیاتی ادارہ کہ بزاں بینک ءُ ایدگہ ہم بند انت ءُ سڑکانی سرا گاڑیانی روگ ءُ آیگ کم انت ءُ باز جاگہ مظاہریناں روڈانی سرا سنگ ایر کرتگ، روڈاں ہم بند کرتگ۔ اے وہدا جو ہستے بی وائی سی ءِ پنجگور ءَ جو ہستے لیڈ کئے کنگ ءَ پروٹسٹ ءَ؟ پچا ادا بانک مردم زانگ بوگ ءَ نیاں، بی وائی سی ءِ ہمیش کہ آئی کال کیت سوشل میڈیا ءَ کہ ہڑتال بوگ ءَ انت، تو باقی مردم دیما نیایگ ءَ آں۔ البتہ بازیں جاگہاں انچیں علاقے ہست کہ اودا کسانیں بچک انت، دپوک انت، نقاب، کایاں روڈ ءِ سرا سنگ ایر کننت، ٹائر مان دارنت۔ ءُ باقی بازار ءَ صرف کال داتا کہ بازار بند انت، گڑا بازار بند بوتا۔ ءُ دومی نیمگا ما اے گوشگ لوٹاں کہ رمضان المبارک ءِ وجہ ءَ چونکہ سے روچ متواتر ہڑتال انت، ایشی وجہ ءَ دکاندار بھی پریشان ءُ ہما روزہ دار مردم ہستاں، آن بھی بازیں ہستے اڑ ءُ جنجال دیمپان انت۔ جی، عمر ماجد، مارا بگو کہ فون سروس اور انٹرنیٹ سروس چون آ اودے؟ جی بانک، پنجگور ءَ فون سروس پچ انت، انٹرنیٹ سروس چونایا پنجگور ءَ 2 سال چونایا بند انت۔ باقی فون سروس جو کہ است، فون نیٹ ورک است، اے پچ انت معمول ءِ مطابق ءَ۔ جی، باز باز منتوار عمر ماجد۔